سامان الباقي؟ صارت الشمس حارة. السلام عليكم. السلام عليكم أبو سعيد. اليوم تقطيع اليوم. ايش فيك مديتهم فوق؟ غير باب ال single. نحط له single بغريم؟ ايه غير باب اشوفه، شوف الضرب وين. طبعا بعد ما اتاكد ان نسبة الضرب مو بوايد هني، بخلي المحضر ميدار اللي ورا center balance، شليت المعضل مو بالمعضل ال twin assist اللي قدام، ركبت له ميدار واحد قدام ميدار واحد ورا. طيب يا سلام يا سلام حق التبانة. ها؟ ايه التبانة تنزز. عليها شوي. ما ابغى تشير. لا لا ما تشير. center balance هاي. تنزل على راحتها. عدل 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 عدل. ما شاء الله ما شاء الله. ها؟ عاش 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 راعي المولكس، عاش راعي المولكس. شوف ال 15 جرام. ما شاء الله ابو غنامي. بسم الله. cast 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 والله. جنبه جنبه. عدل عدل عدل. حلو. الضرب كله على الميدار اللي قدام. ها؟ كله على الميدار اللي قدام. ايه. شوف. الى ان هذاك مؤخر شوية. بس انه يوثق الضربة. ايه. لا شو، لا فوق شوف. عدل ابو غنيم عدل. هذا مولكس. كونو. كونو. 15 جرام. لا لا ما شاء الله. شو الجقول اليوم؟ لا اليوم سوي شغل. اليوم ما شاء الله. جو جقولو اليوم. اليوم ما له حل جقولو اليوم. اليوم ما له حل. تعقوك ما شاء الله. ابو غنيم حتى في التبان. حتى التبان صدنا فيه. اروح له. هذه اللي بس هذه. ال bearing مسوي شغل. ها؟ ها؟ ال bearing؟ ما شاء الله ما شاء الله. ابو غنيم. تعال. العصا 10 28 هاي؟ ايه. ايوه انا فكرها Max 10. مولكس جاجولو يد ابو غنامي ما شاء الله عليه. single. ها؟ single hook. single hook. single hook. والقصبه مولكس من 10 Max 28. ها ابو غنيم. ما شاء الله ما شاء الله ما شاء الله. ابو غنيم ابو غنيم الله يبارك يا رب. خلاص ختامها مسك هذه. ما شاء الله ما شاء الله. شوف مادع الجش كيف. بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله. يو فوق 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 برين فوق. اصبر. فوق فوق غنيم فوق. ما شاء الله ابو غنامي. شوف ما شاء الله ما شاء الله. هذه هي هاي الجامبو. ها؟ هاي الجامبو. شو الجوجولو اليوم؟ ما شاء الله اليوم والله ابداع. اليوم ما له حل. شوف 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 عرض لي اياها. شوفها 15 جرام يا جماعة. هاي مشكلة المعضل. خلاص شوف ما شاء الله يا غنامي. ما شاء الله ما شاء الله. يا الله قصدتها مع البيت. ابو غنيم لا مو باكبر عن ايدي. بعد عدل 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 عدل. جنبه جنبه. سلام. كركمية هاي. ايه هاي كركمية هاي. هلا هلا. عدل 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 محمد عدل راعي الجنبو. ما شاء الله يا سلام. عدل محمد عدل. ايش قالوا؟ ها ما شاء الله اليوم صراحة مبدع. من المبدع انا ولا لا؟ انت بس اليوم؟ ما شاء الله عليك يا ابو محمد. انا عرفت السر الحين. ها؟ مولكس. عرفنا السر. يا ابو غريب. هذا ولد العم ترى، ها؟ رد بحر. سموحه سموحه ولد العم، سموحه منك. اوه اوه ابو محمد. Marlin marlin. اي والله مارلين. مارلين مال السلع هذا. قصار. ترى هو شوف اكثر شيء ياثر عليه مسكة البكر. زين شوف شو يقولوا؟ 15. شو ابو غنيم center balance؟ بسم الله بسم الله بسم الله ما شاء الله. شوف رجعنا للحب يا ابو سعيد. ها رجعنا للحب. الجوجولو اي والله. هذا الابيض. بس ما شاء الله ما شاء الله اليوم صراحة ابداع. بس اليوم ابو سعيد؟ هو تقريبا اليوم. يلا. لا لا بس ما شاء الله مبدع والله. ما شاء الله. احجام طيبة. يا جماعة ماشي وقت واحد يصور. ابو محمد؟ اي والله هذا ايش يقولوا؟ 15 جرام. هذا ما شاء الله عليه. خطير والله خطير. شوف. هذا اكتشاف جديد يا شباب. ما شاء الله ما شاء الله والله حق الجيش الفنان. هذا الوردي. انا استخدم الابيض بعد ما شاء الله.